الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے چارمی مجلس ایں، اے مبارکیں ماہ ءَ، ماہ رمضان۔ ما زیکیں روچ ءَ، زیکیں مجلس ءَ پنچ مردمانی احکام ذکر کتگ ءَ کہ آیانی سرا چے فرض ایں رمضان ءَ، پنچ قسم ایں۔ و مرچی دگہ کہ پنچیں قسم بچتگاں، آیاں ذکر کنیں کہ اے پنچیں قسمانی احکام چی ایں اے مبارکیں ماہ ءَ، ماہ رمضان ءَ۔ مرچی منی دوستاں گڑا بزاں ششمی کا چی شروع کنیں۔ ششمی منی دوستاں مسافر ایں۔ مسافر ہما مسافر کہ آئی نیت و آئی قصد اے نہیں من سفر کناں تاکہ روچگی ءَ مداراں وتی۔ آ مردم کہ سفر کنتے رمضان ماہ ءَ، آئی قصد ہمشی من روچگ مباں، آئی واسطہ جائز نہیں کہ دپ پچ بی، آئی سرا فرض ایں آ وتی روچگیں بداری۔ لیکن ہنچیں مردمے مثال مسافر بیت، یا کہ علاج ءَ شو سفری کو، یا کہ وتی مردمانی چارگا، اگاں ترگ تری بروتیں، اگاں دگہ کاریا، بلے آئی مقصد اے نہیں من تچگاں تاکہ روچگ مباں، انا، ہنچو ہمے ڈولا سفری ءَ شو، آئی واسطہ جائز ایں، آ دپ پچ بی بی، رندا گڑا وتی بدلاں بداری۔ چہ اللہ سبحانہ و تعالی فرمائنیت، ومن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اللہ فرمانی گوشتے ہرچی کہ شمار چہ مسافری، آ گڑا رندا وتی بدلاں بداری۔ و باز مردم ہنی ہمے گوشی، گوشتے پیسرگے مردم وہدے کہ سفر کتگے، آ سفراں تکلیف بیتگاں، ہشتران سر سفر کتگے، پادانی سر سفر کتگے، ہنی و سفر آسانی۔ ما گوشیں مردم ہرچ ڈولا سفر بکن، اگاں پادانی سرا، اگاں جہاز سرا، اگاں گاڑی سرا، آئی واسطہ جائز ایں آ دپ پچ بہ بی۔ چیا اے یک اللہ سبحانہ و تعالی یک رخصتے، یک آسانی اللہ سبحانہ و تعالی مسلمان واسطہ کتا۔ و حدیث اتکا انس بن مالک روایت کتا، گوشتے ما نبی صلی اللہ علیہ وسلم گوما مسافر بیتگیں، ہنچیں مردم مارا چہ روچگ بیتگاں و ہنچیں مردم مارا چہ دپ پچ بیتگاں۔ دپ پچاں نگوشتا روچگان واسطہ شما چیا روچگے، شما مسافرے؟ و روچگاں بھی نگوشتا دپ پچانی واسطہ کہ ما انچو تکلیف نہیں، شما چیا دپ پچے؟ گڑا اے بزاں درو جائز ایں۔ اے اللہ سبحانہ و تعالی یک آسانی، یک رخصتے مئے شما واسطہ کتگے۔ بلے بہتر چی ایں؟ اگاں آ مردم سفر ءَ وتی تکلیف نہیں، آئی واسطہ بہتر ہمشی آ وتی روچگیاں بداری۔ اگاں دپ پچ بھی جائز ایں، بلے بہتر ہمشی وتی روچگیاں بداری، چیا نبی صلی اللہ علیہ وسلم سفراں روچگ بیتا۔ و دومی چیز ہمشی، چیا تو رمضان ماہ ہے، و تو وہدی کہ روچگ بئے تو انچو تکلیف نہ بئے، رندا ترا بلے بدلانی دارگ گڑا توریتیں۔ چیا رندا گڑا مردم درو دپ پچ باں، ترا آ بدلانی دارگ توریتیں۔ گڑا ہمے واسطہ بہتر ہمشی آ مردم کہ سفر تکلیف نہیں، آ بایدیں وتی روچگیاں بداری۔ بلے آ مردم کہ تکلیف ایں، جائز نہیں آئی واسطہ آ روچگ بہ بی۔ اگاں سفر ءَ مردم تکلیف بیت، جائز نہیں۔ چیا حدیث اتکا روایت کتا امام مسلم، نبی صلی اللہ علیہ وسلم مسافر بیتے جاگہیا، و رمضان ماہ بی، روچگ بی، صحابہ روچگ باں، گڑا صحابہ تکلیف باں۔ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ مردم گوشنتے کہ صحابہ تکلیف آں یا رسول اللہ، رسول اللہ علیہ الصلوۃ والسلام آپ زیرے چو آپاں وارتیں، تاکہ صحابہ بزانتے کہ من دپ پچ بیتگاں، درو دپ پچ بباں۔ گڑا لہتے مردم دپ پچ نبی، وتی روچگیا داری۔ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ صحابہ کاینت گوشاں کہ پلان مردم آ دننگا روچگاں۔ فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اولئک العصاة، اولئک العصاة۔ گوشتے، آ گناہگاراں، آ گناہگاراں۔ چیا؟ آیاں وتارا وت تکلیف کتا۔ اللہ نہ لوٹیت انسان چو وتارا وت تکلیف بکن۔ و دگہ یک حدیثے اتکا، نبی صلی اللہ علیہ وسلم ہنچو مسافر بیتیں، گندے چو مہلوک مچاں یک جاگہیا، یکے چو مردمے بے ہوشیں، گواتی کنگے۔ گڑا جست کن نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، مردا چی ایں؟ فرمائنتے، گوشتے، روچگیں۔ فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، لیس من البر الصیام فی السفر۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنے، گوشتے، سفر حالتا روچگی نیکی نہیں۔ اگاں مردم ز تکلیف ایں، اگاں تکلیف نہیں پرواہ نہیں، بلے آ کہ تکلیف ایں، آئی واسطہ جائز نہیں، آ روچگ بہ بیت تکلیفی حالتا۔ و ہفتمی قسم مردم منی دوستاں، ہما مردم بیمارے، بلے ہنچین بیماری کہ آئی بیماری شفا ہستے۔ ما گوستگیں مجلس ءَ یاد بکنیں، ما ذکر کتگا ہما بیماری کہ آئی ءَ شفا نیست، امید وشی ءَ۔ آئی ءَ ما زکیں مجلس ءَ آئی ءِ حکم ذکر کتگا کہ آئی ءِ سرا چی فرض ایں۔ و مرچیگیں بیماری منی دوستاں، اے کہ ہفتمی قسمے، آ بیمارے، بلے آ علاج کنگائیں، آئی بیماری ءَ شفا ہستیں۔ علماء فرمائنے گوشتے اے سئے قسمیں۔ اولی بیماری ہنچیں سبکیں بیماری ہے، آ بلکیں چو روچگ بیتے، روچگی آئی انچو تکلیفی نہ کن، تکلیف نہ کن آئی ءَ۔ گڑا آ باید روچگ بہ بی۔ آئی ءَ کہ بیماری سبکیں، سکیں سبکیں بیماری تکلیف نہ کن، آ باید روچگ بہ بی۔ و دومی قسم منی دوستاں، آ بیمارے اگاں روچگ بی، آ تکلیف بی، بلے روچگی دگہ نقصان آئی ءَ نہ داں۔ علماء فرمائننت اے مردم واسطہ روچگی مکروہ ہیں۔ آ بیمارے وہدے کہ روچگ بی، تکلیف بی، بلے روچگی آئی ءَ دگہ نقصان نہ داں، آئی واسطہ مکروہ ہیں۔ چیا؟ اللہ سبحانہ و تعالی یک رخصتے آئی ءَ داتا کہ اگاں تو بیمار ئے، رندا وتی بدلاں بدار، گڑا تو چی وتار تکلیف کنے؟ بایدیں اللہ ءِ رخصتاں بزی، اللہ ءِ آسانیاں بزی۔ و سیمی قسم منی دوستاں، آ مردم کہ بیمار ہیں، اگاں روچگ بی، روچگی آئی ءَ نقصان داں، ایشی واسطہ جائز نہیں روچگ بی۔ اگاں روچگی آئی ءَ نقصان داں، ڈاکٹراں گو تو روچگ مہ بی، اگاں تو روچگ بیتے ترا نقصان داں روچگی، آئی واسطہ حرام ہے۔ آئی واسطہ حرام ہے آ کہ روچگ بیتے۔ چی اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، "ولا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما۔" اللہ فرمائنی گوشتن وتارا وت مکشے، اللہ رحیم شما سرا۔ و اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، "ولا تلقوا بایدیکم الی التہلکہ۔" اللہ گوشتن وتارا وت ہلاک مکنے۔ اشی واسطہ گڑا جائز نہیں کہ روچگ بہ بیتے۔ اشانی سر منی دوستاں، اے باید رندا کدی بھی اللہ سبحانہ و تعالی شفا دا، رندا گڑا بدلاں وتی بداری۔ و ہشتمی قسم مردم منی دوستاں، جنین، آئی کہ بیماری جنینی بیماری اتکا۔ آئی کہ جنینی بیماری ہستیں جنینا، آئی واسطہ جائز نہیں روچگ بی۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، "الیس اذا حاضت لم تصلی ولم تصم؟" گوشتن آ کہ جنین، اگاں جنینی بیماری ہا، آئی واسطہ جائز نہیں روچگی، آ رندا وتی بدلاں بداری۔ آ رندا وتی، آ جنین کہ آئی جنینی بیماری ہا، آ رندا وتی بدلاں بداریتیں، آئی واسطہ جائز نہیں روچگ بیگ۔ و منی دوستاں، نہمی قسم مردم، آ جنین کہ لاپ پریں و ہما جنین کہ وتی چکا میچینی، اے دوئیں اگاں تکلیف بیتاں، اشانی واسطہ جائز ہیں کہ رمضان دپ پچ بباں۔ ہر جنینے کہ لاپ پریں، ہر جنینے کہ وتی چکا میچینگائیں، آ لاپ پریں جندے تکلیف بی، اگاں ترسیتے منے مثلاً چکا کہ لاپیں، آئی نقصانی بی، آئی دگہ بیماری، دگہ چیزی بیتیں، و ہما جنین کہ وتی چکا میچینگائیں، اگاں اے تکلیف بیتاں، گڑا اشانی واسطہ جائزیں دپ پچ بباں، رندا وتی بدلاں بداراں۔ رندا گڑا وتی بدلاں بدارنت۔ اے اللہ سبحانہ و تعالی یک آسانی جنین آدم واسطہ کتا، وہدے کہ آ لاپ پریں، اگاں وتی چکا میچینگائیں۔ و دہمی قسم مردم منی دوستاں، ہما مردمے کہ آ محتاج بیتیں کہ وتی روچگی پروشی دگر زندگی بچارینگ واسطہ۔ وتی روچگی پروشی دگر زندگی بچارینگ واسطہ، اشی واسطہ جائز ہیں۔ چی ڈولا؟ انی مثال جاگہے آسے لگتا، یک مردمے روچگے، یک لوگے آسے لگتا، اے گوشتے من پترت نہ کناں، چی من ضعیف ہاں، ما اگاں اے جاگہ بپتراں مردمانی کشگ واسطہ، من گڑا وتی روچگی لازم پروشاں، آپ بوراں، اگاں وراکے بوراں تاکہ کمو چو من طاقت مان بی، گڑا اشی واسطہ جائز ہیں۔ اشی واسطہ جائز نہیں، اشی سرا واجب ہیں کہ وتی روچگی ءَ بپروشی تاکہ آیانی زندگی ءَ بہ بچارینیت مردمانی۔ اشی واسطہ جائز ہیں، اے وتی روچگی ءَ پروشت کنتیں، روچگی ءَ وتی بپروشتیں، آپ بوا، ورگ بوا، تاکہ آ مردم کہ مثلاً آسے آیانی جاگہ ءَ کپتا، آیانی لوگ ءَ، آیانی بچارینگ واسطہ رندا گڑا رمضان ءَ چہ رند ہمے مردم وتی بدلاں بداری۔ رمضان ءَ چہ رند اے مردماں گڑا وتی بدل دارگ لوٹاں۔ ہمے ڈول ءَ مردمے مثال دریائے کرا روگیں، دیتے یک مردمے دریائے کپتا، ڈبگائیں دریائے، آئی ءِ بچارینگ واسطہ گوشتے منا آپ من لازم وراں تاکہ اے مردماں بکشاں دریائے چہ، من چو ہوشناک کت نہ کناں، چہ من تنیگاں، من شدیگاں، من روچگاں، گڑا اشی واسطہ جائز ہیں۔ اشی واسطہ جائز ہیں کہ وتی روچگی ءَ بپروشیتیں۔ اے منی دوستاں، پنچیں قسم مردم تا مرچی ما ذکر کتا، گڑا پورا 10 قسم مردم بیتاں زکگیں مجلسا و مرچیگیں مجلسا ما شما استا پیش کتا و آیانی احکام ما زانتاں کہ آیانی احکام چیاں رمضان ماہا و ہمے ڈولا باند ہمے ٹیما مئے انتظارا بکنے۔ ما شمارا گوں ملاقات کنیں، دگہ مجلسے مئے بیتیں، دگہ احکام و فضائل اے مبارکیں ماہ من شما دیما پیش کناں۔ و شما اللہ میارے۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد۔